السلام علیکم دوستو، میں امید کرنا تمام دوست ٹھیک ہوسن۔ تے اڄ میں کھڑا تھیا چپس والی ریڑھی تے سئیں، ڄݨا ݙیکھو آلو کٹیندا کھڑے۔ تے اے والا مشین ہے اپݨی ایندی، اوندے نال سئیں اے چپس بݨیسی۔ تے اے پتیلا کھڑے تھیا جیندے وچ اے چپس کوں تلیسی۔ میری گزارش ہے، میری ویڈیو کوں اینڈ تک لازمی ݙیکھسو، میرے چینل کوں لازمی سبسکرائب کریسو۔ تے ہݨ اساں اوندے کن پچھدے ہیں جو ݙینہوار وچ کتنی بݨا گھندن تے کتنی ویچ گھندن۔ تے ہݨ میں ݙیکھ سڳدے ڄݨے دی مشین ہے چپس والی۔ تے میں ہݨ چپس والا ایندے آلو اتھاں ڈکریندے پئے ہیں۔ ایویں ہݨ ڈکریندے۔ کیویں آسی یار؟ واہ۔ اے پھس ویندن، توں آپ ݙک۔ اے آلو ہن۔ ݙیکھ کے حیران تھی ویسو۔ جیڑھے آلو نے ہݨ توں تاں کٹ، کیویں کٹن ہے؟ اے آلو ہی نا۔ یہ بھی ایسے کرتے ہیں مشین کے ساتھ۔ واہ۔ پیارے بھیا دیکھو، اکھیں دے سامݨے مشین چل رہی ہے تمہاری۔ واہ واہ۔ اکھیں سامان سامݨے بن رہا ہے یہ۔ زور تو لڳدا ہو۔ ہاں، زور تو لگتا ہے، محنت تو ہوتی ہے نا۔ محنت کا کام بھی تو ہوتا ہے۔ چوکھی ویچ گھندے ݙینہوار؟ اے ݙینہوار جناب کہ 1000، 1200 روپے سیل تھی ویندی ہے۔ اچھا۔ یعنی کہ خرچہ کڈھ کے صحیح 250، 300 بچ ویندے۔ اچھا۔ شاید 400، 500 صحیح بچ ویندے۔ اے ہݨ بالٹی سٹی؟ نہیں، بالٹی سٹی سے نا۔ اچھا، بھلا بھائی، وچ کیسے کیسے سارا لیسوں بھلا۔ سارا لا کے۔ اے توں ہݨ چپس گھنݨ آئے یا اے بݨواوݨ آئے اپݨی؟ اے بݨواوݨ آیا کھڑے۔ ایسے خالد ہݨ بݨواوݨ آیا کھڑے، جیڑھے اپݨے آلو چا ہے۔ اپݨے آلو چا اے ݙیکھ سڳدے۔ پنج آلو ہیں۔ پنج آلو اے ہک تاں تیݙے نال مل ڳئی ہے، ٹھیک ہے؟ اے والے جیڑھے آلو۔ تے اے انہاں دا رنگ چینج ہے۔ بھکھے کون تھوڑا۔ اے صحیح آ۔ بھکھا نہ ہووے تے مشین گھنے آ جا۔ نہ، نہ، تے اے پتیلا ہے پیا۔ سارے دوست اپݨے اتنا بےعزت نہ کرو یار۔ اے چوکھا گھیو پینے۔ ہاں یار، کلو پاؤ، 2 کلو پاؤ، 5 کلو، ہاں؟ اچھا۔ اور مرضی ہوندی نا۔ دا اُݙے ݙیکھ سارے مامے کھڑن تے کھلدے کھڑن۔ آؤ اللہ دے بندے، چپس بݨدی تساں ݙیکھو۔ کام کر رہے ہیں نا، کام کرتے اے مہنگائی دے حالات ہن، صحیح 30 روپے دے چپس ہے، میں کھاندا ہی نہیں۔ کیوں؟ توں کیوں نہیں کھاندا؟ میں چا ݙے۔ اے یار، 30 روپے دے چپس ہے، ایہو کی کرے یار، پہلی ماچس تے 5 روپے تھی ڳئے جی۔ اچھا۔ ہاں، مہنگائی تاں ہے۔ اچھا، جیڑھے جیڑھے چیزاں مہنگیاں زیادہ نے، ݙس آلو ہݨ کیویں کلو ہے؟ 100 روپے چینی ہے، ہݨ آلو 70 روپے کلو، آلو ایہو ݙیندا پیا جی۔ اچھا۔ ہاں، بندہ غریب بندہ ونڄے کتھاں؟ پھاسی کنوں کے کروں؟ اے صحیح آکھے۔ ہاں، جی ہاں بھیا، اے کریندے ساں حق حلال کھے روپیہ ہووے، ہک ونڄے روپیہ، گلے یکا گلا حرام۔ صحیح آہدا۔ حق حلال روزی ݙے اللہ بس، حرام توں بچاؤ۔ اچھا، اوں ویلے پڑھا کیوں نہ؟ حق حلال پڑھے سونے کرے، سوا کٹیندے ہیں، صحیح مار کرے اتنا۔ کن پاک 80 سوٹی مریندا، 90 سوٹی صحیح۔ پڑھائی چھوڑ ݙتی سے۔ کن پاک کٹانے، ککڑ بݨانے۔ ککڑ بݨائے، مرغا بݨائے، چلو جی۔ اچھا۔ جی ہاں۔ ہوں سے تاں پڑھائی چھوڑ ݙتی، استاداں کہا کہ استاد سیف اللہ کٹینا آئی۔ چنڳا کٹیندا؟ چنڳے چھوہر سے اساں پڑھدے ہاسے، اٹھ چھوہر چھوڑے، کئی کھوتا ریڑھی لئی وتن صحیح۔ اچھا۔ کئی کبوتر اݙیندے کنے۔ واہ۔ تے توں ہݨ اساں ݙے کے اے ہݨ چپس دی ریڑھی لئی وتن۔ چپس دی ریڑھی لئی کھڑے ہیں، چوری تے نہ کریں کھڑے۔ نہ، نہ، میں صحیح ہے۔ جی۔ حق حلال ہی برکت ہے، ہیں سی۔ حرام توں اللہ بچاوے۔ اللہ حق حلال ہر مسلمان کھواوے سا جی، بھائی جان۔ تے ہݨ اے تساں ݙیکھ سڳدے وے سموسے ہن پئے۔ سموسے ہر شے ہوسی۔ چپس ہے پئی۔ صاف ستھرے۔ تاں اے کیچپ ہے پئی۔ کیچپ ہوسی پیا۔ اے کیچپ ہی بوتل توں کیوں پاتی ہو؟ اے بند پئے تے نا، او کھلی ہووے تاں جی پابندی ہے نا۔ اچھا، پابندی ہے۔ بند ہووے، بند۔ بند صحیح ہے نا؟ پیارے بھیا۔ چاہ کے کو آہدا پیاں میں؟ چاہ یار میرا، اوئے نا، کیا ناں تیرا یار؟ خالد۔ خالد بھیا۔ خالد ونڄ، خالد چاہ۔ ایک کپ چاہ گھنا۔ اے خالد ہݨ چاہ گھنݨ ویندا پئے۔ چاہ گھنݨ ویندا پئے خالد۔ چوکی دیر لیندا پئے۔ اے ڄݨے the phone آ ڳیا، ہݨ فون پیا سݨدا۔ جی، جی۔ تے میں تاں مہینہ بعد ولا یار۔ چپس تے بھی جیڑھے دا مسالہ ہݨ انہاں یکا رلائے سی وچ۔ اے تاں گیس دی آواز سݨیندی پئی ہوسی۔ گھیو ہݨ گرم کریندا پئے۔ اے ݙیکھ سڳدے وے۔ کیا تھی ڳیا اڄ تک؟ ہاں۔ فون آ ڳئے سر جی۔ کیندا آئی؟ پیارے بھیا، وݙے بھائی the phone ہے۔ اچھا۔ ہاں، کتنا پتہ یار، گھر یار سودے گھنݨ۔ اچھا۔ میں ٻچہ ودا ہوئی ہے، سودے گھنݨ۔ ہاں، خالد بھیا، خالد بھیا، آ ڳئے ویڈیو کال۔ خیال چا آ کہیں؟ بݨدی پئی کون آ؟ قسم۔ آؤ۔ سچ ݙس۔ اللہ کوں ݙس، مامے کوں ݙس، میں پڑھاں۔ او آہدے سئیں۔ او آہدے ہاں، کھیر کونی ہے۔ جیندا ہݨ ݙیکھ پیسے کڈھیندا ٻیٹھے۔ خیال جیندی۔ چوکھے جائی پچھوں کھادی وی۔ 40 دی سئیں۔ 40 دی، واہ۔ جیڑھا بھائی چاہ پلیندا، جیڑھا بندہ۔ سچ ہے؟ سچ ہے، صحیح میں گناہ۔ کیا پلیندا پیا جیڑھا؟ چاول کھوایا بھی، گوشت دا چاول۔ جیڑھا او بندہ صحیح ہے۔ او آہدے میں نہ پلیندا۔ حافظ بندہ صحیح ہے، حافظ ہے، ویڈیو کر حافظ۔ اچھا، حافظ۔ بندہ صحیح ہے، ٹوپی پہنے حافظ۔ ہے نا؟ اڄ پتہ ٹوپی نہیں کھائے گی، کیا چاہیے ٹوپی دیا۔ اچھا۔ اچھا، انہیں آج تک چاول کھائی۔ ݙیکھ سڳدے تساں ایندے وچ مسالہ پیندا پئے۔ خالص مال ان تیرے۔ اے کیا ہے؟ اے سی مسالہ، چپس والا ہے پیا۔ اچھا۔ ہاں۔ اسپیشل ایں کیتے؟ اسپیشل ایں کیتے، انہیں چپس کیتے سجی۔ اچھا، اے تساں ݙیکھ سڳدے جیڑھا مسالہ ہے پیا، اے اوندے وچ پیندا پیا اسپیشل چپس کیتے۔ کوئی او دبی کھڑے اٹے نہ، اٹا شٹا نہ، خالص مال ہوسی، ہاں، اے۔ جیڑھا پیتی ݙو نمبر والے تے ہوسی لعنت۔ اے خالص مال ہوسی، ان تے ݙیکھو، خالص مال۔ دو نمبر دے گا، اس پر لعنت ہے۔ واہ، واہ۔ اے ہک نمبر شے ہوسی۔ صاحب صاف ستھرے سارے ٻچے کھاندے نے اپݨے۔ تے ہݨ ایکوں رلائساں تاں سہی۔ نہیں، نہ، رلائساں سہی، سہی۔ اڄ ہک سموسہ ہی چکھا۔ اچھا، سموسہ ہی کھانے ہیں۔ ݙیکھ سڳدے چپس ڄݨا ہݨ اے تلیندا پئے۔ وچ ہݨ سٹ گھدی سی۔ اچھا نا، او چپس تیار ہو رہی ہے جی، گرم گرم چپس کھانا۔ اے دیکھو، اے فریش مال ہو جائے گا۔ ہاں؟ او یار، تو اے یار، نہ کرو، غریب بندے کہیں ٹٹی ونڄے تاں۔ ہاں یار۔ ہیں؟ جی ہاں۔ اے چوکھے دی گھدی آوی مشین؟ 800 دی۔ او قسم 900 دے لنڈے توں گھنے 200۔ اے میرے لنڈے توں کجھ ملدی ہے۔ اے اوہے بھی ٹولی جو ہن۔ میکوں لڳدا ساڑی کھڑے ہو۔ ہاں، ساڑی نہیں بھیا۔ ہاں۔ کچی او پیڑی دار پاس سجی۔ اچھا۔ اے زبردست ہے۔ او یار، جلدی چپس تیرے سارے مال تو گرم تے دے، فریش ہے۔ واہ۔ اے جا کوئی اے بڑا ہے مال۔ ہݨ ساکوں کھویندے، اڄ نہیں میں کھویندا۔ او مرے پھنی میں ستانی کی مارا، اے کوئی پھنی دی مشین یار۔ اوئے یار، آرام کر کر توں۔ پھنی دی یار، روزی اوکھی ہے۔ بندے دا پتر بݨ۔ اوئے۔ روزی اوکھی سجی دیکھو۔ اوئے چکر بھائی۔ دیکھو پیارے بھیا، خالد گلے کو یار۔ اے رستہ کیوں رکھیندا؟ اتھاں گرم ہوسی نا فریش، دھوڑ مٹی نہ ونڄے۔ واہ۔ اتھاں۔ اے شیشہ میشے یار جے صاف کیتی ودا رہندا۔ او یار، ٹریکٹر سے اگر مارے تو اپݨے انداز تے نہیں تے چا۔ نہیں۔ اے یہ میں تو حرام دی تھی یار چیز۔ میکوں اے ہݨ شعر سݨیندا پیا۔ اے اڄے دا شعر سݨیندا پیا، سݨاؤ ہاں۔ اڄے دا شعر سݨیندا پیا، فلم دا اداکار۔ او جگ شیر پنجرے میں بند، دو چڑیاں چونچ مارتے ہیں۔ واہ۔ مقرر ہک دا بھلا۔ جگ شیر پنجرے میں بند، دو چڑیاں چونچ مارتے ہیں، او تے ماش پا دے۔ پنجرے ٻاہروں کڈھ وت ݙے دے۔ واہ۔ ٹھنڈا پاݨی چڑھ ڳیا۔ صحیح آہدا پیا۔ ارے، ارے، یہ اپنے کا لوٹا۔ نہروں میں کہاں دم تھا، میری کشتی وہاں ڈوبی، جہاں پانی کم تھا۔ ہائے، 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 ہائے۔ مزہ آ ڳئے۔ ہک ݙو ٻیا سݨاویں یار۔ ہک ݙو ٻیا۔ سݨا یار، شعر ہی سݨا۔ اپنے نے تیر مارا، غیروں نے لاش اٹھائی، جب نکلا جنازہ تو اپنے نے عید منائی۔ واہ۔ ہائے، بس۔ بن سٹی آئے، وݙیاں شعر ہی سݨائی وی، اللہ دا بندہ۔ شعر تو سوال کیتے ہیں۔ ہاں دوستو، اگر اڄ دی اے میری ویڈیو تہاکوں اچھی لڳی ہو تو میرے چینل کوں لازمی سبسکرائب کریسو، لائک کریسو، تے اساں ہݨ ولا ملسوں تہاکوں ہک نویں ویڈیو دے نال۔